بسم እግዚአብሔር አቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ ኦ እግዚአብሔር አምላኽ በዛ ዕለት እዚኣ ንስለቶም ንስኻ ዝሃብካን ንደቀይ ብጸሎት ኣብ ቅድሚኻ ደው እብል ኣለኹ ንደቀይ ብስጋ እንታይ ከም ዘድልዮም ንሕና እኳ እንተፈለጥና ንስኻ ግና እቲ ዝበፅሖምን ዝጠቕሞምን ትፈልጥ ኢኻ እሞ ጥበብካ ኣይትፍለየሎም بخفاء والفن بقدائي لمدتاتن كي تتحزو حلوهم بسقومن بنفسهم بحسابهم بسمعتهم نحاتيات كامو فاي حاتيات كقبرو كام بدلاي يدحنهم نايم رومن ناكالومن زقود حمام كي تتحزو كللا قبر اللهم أمئتاومن موتصومن زحلوهم ملاختي أززلهم او قدوس እግዚአብሔር አምላኽና ኩሉ ግዜ ኣብ ትሕቲ ጽላል ረድኤትካን ኣብ ሕቑፊ ፍቕርኻን አንብሮም ኩሉ ግዜ ኣብ ልቦም ፍቕሪ ኣብ ሕልናኦም ድማ ንሰብ ምእዛዝን ርህራህን ወስኸሎም ንድኻን ዘኽታምን ከይንዕቑ ንመበለታት ከኽብሩ ንኣረጋውያን ክድግፉ ንዝተጎዱ ኩሎም ድማ ክረዱ ግበሮም ፍቕሪ መስቀልካ ኣብ ልቦም ሰኣለሎም ኦ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ጽልን ጸርፍን ሕነ ምፍዳይን ቁጥዕን ከይገዝኦም ሓልዎም ነቲ ህይወት ዘለዓለም ዝኾነ ሓቀኛ አምላኽ ክፈልጡ ብናይ ምድሪ ነገራት ጥራይ ዝጭነቑ ከንቱ ሰባት ከይኮኑ ሓቂ ቃልካ ግለጸሎም ኣብ ዕድመ ንእስነቶም ብግብሪ ጽድቂ ከም ዝውሰኑ ግበሮም ኣብታ ክብርቲን ቅድስትን ንጽሕትን ኦርቶዶክሳዊት ተዋህዶ ሃይማኖት ናጽንዓዮም ኦ ሕያዋይ ኣቦ ኩልና كل سنة يوهبتن فتصم رخبتن كاباخا إمو دك برخت قبرهم يعيقوب ندقو بزبارهم برخت باركم بتبابن بموغسن بتصدقن أبكر مسبن أبكر مخان إن عبيو خدو قبرهم قنت ينسل قدعت سجان نفسن زتكورة كنس اليوز قبعنا تصلوتات اتهبو زلا سرعات تصلوتات توسخي نتصلوت زقلقلو بقدس أرثوذكساوي توحدو بيت كريستيان قبلات زخونو مصحافتن قدسات أسألن عم محتامن مزرقحن نابزتفلالي هاجرات عملاقن تركب زدلهم عينت مصحافة الصلاة بكل قانقواتات ناي صلاة زقلقلو قدسات أسأل طواف شمعة مساكلن كالن نابزتفلالي هاجرات كما تقوم مس تدليو كتززو تخلو نزيادة حبريتان نمزازن بواتساب تدمرو كلتميتن حمسان حدن تشعته سبعان تشعتن حمسان سلستن إسران كلتن سمانيان حدن كاسيس تولد قبرتن سائلكا موكاسن مزازن يكال نيستالي صلوت ميديا كبري نكزيابير أملاخ دنجل نزخونة ولاديتو كبور نزخونة مسكالو آمين